دوستو السلام علیکم تو میزبان ڈاکٹر شہزاد تہ برو کن بیک لٹ اخ نو ویڈیو ہت حاضر دوستو تو زانان کہ سنس ژونٹ کل ونکس فروٹ ڈیولپمنٹ سٹیج تھرڈ یعنی کہ میو بن تری مرل شیر کشمیر زائر یونیورسٹی ات پہ دوا پیشی ہن سفارش کرم ات مرحلس پہ یعنی کہ فروٹ ڈیولپمنٹ سٹیج تھرڈس پہ کم کم دوا ہیکو چھکت ازش ویڈیو ات متعلق دوستو یوتان فروٹ ڈیولپمنٹ سٹیج یعنی کہ میو بن تری مرحلس پہ دوا پیشی ہند تعلق ات مز ہیکو گوک دوا مینکوزیب 75 WP کرت یا بیاق دوا زائنب 75 WP یا بیاق دوا زائرم چونکہ زائرم دون صورتن من اخ پاؤڈر فارمس من یتھ ونان زائرم 80 WP بیاق ابی صورتس من یت ونان زائرم 27 SC یا بیاق دوا کلوروتھلونل 75 WP امچ تہ ہیکو دوا پیشی کر گو یہ دوا ویم من ہیکو کن تہ دوا ونکس دوا پیشی کرت چونکہ ونکس باغن من ہوں ون نیکراٹک لیف بلاچ یون یا مز مز آلٹرنیرا تہ وچان ون کیچن باغن من تو یہ دوا تمہ خاطر سٹھا مفید یم شیر کشمیر زرعی یونیورسٹی سفارش کرم دوستو اگر تہ مینکوزب کرو مینکوزبچ دوا پیشی کرو یا زائرمچ دوا پیشی زائنبچ دوا پیشی کرو زائنمس تو مینکوزبس اس مقدار یہ 300 گرام 100 لیٹر آبس من گو اگر تھی مینکوزب کرو تمیک 300 گرام تراؤن ہتھ لٹر من اتھے پہ اگر زائنب کرو تمیک تھی 300 گرام 100 لیٹر آبس من تراؤن تو تھی ہوں دوا پیشی کر یا بیاق دوا اس کلوروتھلونیل تمیک ہوں تھی 150 گرام 100 لیٹر آبس من رلو دوا پیشی کر یوتان زائرم تعلق اگر تھی زائرم پاؤڈر فارم من انو یعنی کہ زائرم 80 تمیک 200 گرام 100 لیٹر آبس من ترا یا اگر تھی زائرم ابی صورت من انو یعنی کہ زائرم 27 SC تمیک گھن 100 ملی لیٹر یعنی 100 ML 100 لیٹر آبس من رلون تو دوا پیشی کر دوستو تہو مختلف نفر مختلف سجشن دیوان مگر مین یت یوت اخ التماس ہمیشہ گھن تمہ دوا استعمال کرن یمچ سفارش مختلف مرحلن پہ شیر کشمیر زرعی یونیورسٹی کرم ہاں اگر باغس من کریم کریل آسہ تمہ خاطر ہوں تھی کلورو پیرفاس 20 EC یا بیاق دوا کوینل فاس 25 EC یا بیاق دوا ڈرامیتھیٹ 30 EC امیک ہوں تھی 100 ML دوا چاہے تریو من کھانا دوا کرو کریم کریل خاطر امیک ہوں تھی 100 ML دوا 100 لیٹر آبس من رلو تو دوا پیشی کر دوستو اگر مائٹ آمت باغس من یہ نی اخ زائٹ یون تو تھی نیرو دوا پیشی کرنے مائٹ سائڈ چکنے اگر تھی باسہ کہ نہ مائٹ جان مقدار من آمت ہر کن پن وترس پہ تقریباً 10 یا 10 کھت زیادہ مائٹ کم اکس اکس پن وترس پہ تیل تہ مائٹ سائڈ کر اگر تھی مائٹ سائڈ آس کر تھی ہوں فینزاکو یون 10 EC کر یا بیاق سپائرو میفسن 29.9 SC کرم یہ ژتجی ایم ایل ترا 100 لیٹر آبس من تھی ہوں مائٹ خاطر دوا پیشی کر سیاق چیز کر ونکس باغن من اوتر رد رد باغس من نمی موجود اڑن باغن من وچ مے ون تہ سہ رد آب جمع تمہ خاطر گھن باغس من نالہ دن تاکہ اس یہ ایکسس واٹر اس آب نمی آبس من نیر باغ نبر دوستو مجھے امید تھی کرو میس یت ویڈیوس پہ عمل امچ سفارش شیر کشمیر زرعی یونیورسٹی کرم تاکہ تہد باغ روزن محفوظ مختلف بیماری نش دوستو مجھے امید کہ تہ ازک ویڈیو پسند آم اگر پسند آو یہ گھر زیادہ زیادہ لائک کر شیئر کر بیس اگر نی مین چینل سبسکرائب آپ کر یہ گھر سبسکرائب کر دی اجازت خدا حافظ السلام علیکم